نحكيو هجرة. Cette rubrique est organisée par Terre d'Asile Tunisie avec l'appui de l'Union Européenne et le Conseil d'Europe. في نحكيو هجرة اليوم موضوعنا باش يكون العباد اللي تحرق كوكسو سوا توانسة وإلا مهاجرين الناجين منهم وكيفية مساعدتهم بعد ما يغرقوا ويتم إنقاذهم. هذاك علاش أنا سعيد باستقبال يسرى علاني منسقة عن مكتب صفاقس لتونس أرض اللجوء. أهلا وسهلا. سافا. الاسم يسرى، المهنة حمدي، اللي اسمه حمدي، المهنة شريف. سافا. عن بالضبط. لبس عليك يسرى، تعبناك جبناك من صفاقس. أهلا وسهلا. فما زاد شكون معنا اللي أنا سعيد باستقبال محمد جدر عن منظمة عريقة اللي ننتمي لها وأتشرف، الهلال الأحمر التونسي. أهلا وسهلا. اهلا بك خويا. سافا. محليها الدسار، محليها البافات، وري اللوجو نتاع الهلال الأحمر بشرف يخلص تشوفوا. اليوم باش نحكيو على الهجرة الغير نظامية وتونس. وين نور؟ شو نقولها على الميكرو؟ مساج قول اقرب للميكرو. مش مشكل. ما حبيتش نتفضحوا قدام العباد. مش مشكل. اليوم باش نحكيو على الناجين من الهجرة غير نظامية في البحر. هيت نفسروا قبل كل شيء يسرى الهجرة غير النظامية شنو هي وأسبابها؟ دونك بالنسبه للهجره الغير النظاميه ولا كما نقولوا في تونس الحرقه. دونك هي تو سامبلومون شخص اللي يخرج من البلاد لبلاد اخرى عن طريق كلكو سوا الطريق، يعني البر ولا البحر. دونك من غير ما يحترم القوانين اللي تخولك باش تدخل للبلاد هيك. دونك نجموا نعطيو مثال، يعني واحد باش يدخل اوروبا دونك يلزمو فيزا ولا كارت سيجور. دونك فوالا دونك هكا هذه يعني الهجره الغير نظاميه. نعاودوا نفكروا الفقره هذه بالعربيه والفرنسيه، ونور هنا المترجمه نتاعنا من الاول تجيب الكرونيكوز وبعد مترجمتنا. تفضل. Donc aujourd'hui on va parler de migration irrégulière et pour commencer on va définir la notion de migration irrégulière. Donc la migration irrégulière, on parle de toute personne qui veut quitter ou qui veut aller d'un pays à un autre par voie maritime et terrestre sans respect de la loi. Par exemple, quelqu'un qui veut partir en Europe sans visa. Pour essayer aussi de vulgariser le concept. هنا الناس اللي تسمع فينا كي نحكيو حرقة اوتوماتيكمون يخمم من تونس توانسة باش يمشيو لامبادوزا. ديما جينيرالمون هذا شنو يصير. اوركولي عندنا اليوم فئة كبيرة من المهاجرين اللي تجي من بلدان أخرى، خاصة من أفريقيا جنوب الصحراء. علاش يجيو يسرى؟ دونك كيما قلت دونك ما فماش هجره يعني واحد يخمم باش يحرق من غير اسباب. دونك ديما بالنسبه يعني السبب الاول والمهم هي الهشاشه الاجتماعيه والفقر اللي تخلي العبد ياخذ القرار هيك اللي هو مش سهل صعيب باش يحرق. كيف فما نقص في فرص التشغيل، سورتو لنا نحكيو على المهاجرين اللي القانون الشغل اليوم ما يخول لهم باش يشتغلوا كان ما يوفروا الشروط اللازمه واللي هي صعيبه شويه. نوعا من شروط تعجيزيه. فوالا هات نفكروا شويه الشروط اللي هما مثلا لازم يكون عندك بطاقه اقامه، سا سي دو الثاني لازم يكون الكفاءه نتاعك جبت نوعا ما جديد على ماهيش موجوده الكفاءه التونسيه. تقريبا نفس الشيء اللي موجود كي يمشي تونسي مثلا للأوروب. Donc on va juste donc on voulait juste rappeler que la migration irrégulière ne concerne pas uniquement les Tunisiens qui quittent la Tunisie, mais nous avons aussi la population migrante en Tunisie qui quitte des fois la Tunisie pour d'autres pays. On veut revenir sur les raisons pourquoi une personne choisit la migration irrégulière comme bien que la décision soit vraiment difficile. La première cause, c'est la vulnérabilité et la pauvreté pour pouvoir vraiment prendre ce genre de décision qui a un impact sur la vie de la personne. La deuxième cause, peut-être, c'est aussi le manque d'opportunités de travail. En rappelant que, par exemple, en Tunisie, le Code du travail impose des conditions assez strictes et difficiles pour les migrants qui souhaitent travailler en Tunisie. En l'occurrence, par exemple, le fait d'avoir un carte de séjour pour pouvoir travailler, le fait de prouver que la compétence n'existe pas en Tunisie, etc. اليوم مالوريزمون العباد اللي كما قلنا تونس سي ان بيي دو ترانزيت، معناها يجي باش ينجم يمشي باش يمشي للأوروبا. اليوم هنا فما امثله انه يجيو لتونس وكي يلقى الظروف الملائمه اللي هي مالوريزمون ماهوش ديما يلقى، سي اون اكسبسيون يلقى الظروف الملائمه، ينجم يكون ان سورس دو ريفوني للدوله.
دونك بالنسبه يعني كتونس كمنطقه عبور، دونك لهنا بيان سور اي مهاجر باش يجي لهنا ويلقى روحه في وضعيه غير قانونيه، ولا حتى هو ديجا بروغرامي من البي دوريجين يعني بلاد الاصل نتاعو يجي باش يمشي للدول الاوروبيه، دونك بيان سور باش يختار تونس كمنطقه عبور. مي فما كما قلت بليزيور ميغران يعني عديد من المهاجرين اللي جاوا على اساس اللي تونس بالنسبه لهم تونس منطقه عبور، ما لقاو الاستقراريه نتاعهم في تونس، عجبتهم تونس مالغري يعني لي كونديسيون، مي قال لك نحن مش نقعدوا في تونس، وعندهم توا دي فامي وعندهم صغار وكل. وجوست رابيدمون نذكروا لي تونس يعني من التسعينيات تونس كانت منطقه منطقة انطلاق، دونك كانت التوانسة هي اللي الأكثرية تهاجر، دونك جوست أبخي ولا من بعد الثورة ولات تونس منطقة عبور للمهاجرين الأكثرية. وتوا نجموا زادة تونس اللي هي نقولوا اللي تونس منطقة يعني استقبال العديد من المهاجرين. دونك يعني تونس توا بريسك في ثلاثة لي 3 بوان هذو اللي هي منطقة انطلاق وعبور واستقبال. دونك بالنسبة باردون عرفت صارت لك البوغ نتاع الترجمة. Par rapport, il y a beaucoup de migrants qui viennent en Tunisie, déjà en planifiant que la Tunisie sera un pays de transit. Et cette planification, elle se fait à partir du pays d'origine. Mais après, du moment qu'ils arrivent en Tunisie, ils décident de s'installer en Tunisie pour plusieurs raisons, que ce soit par rapport à l'accueil qu'ils ont eu en Tunisie, par rapport aux opportunités, même avec les conditions qui sont très difficiles. On voulait aussi rappeler que depuis les années 90, la Tunisie était principalement un pays de départ, dans le sens où il n'y avait que des Tunisiens qui partaient vers l'Europe ou d'autres pays. Aujourd'hui, la Tunisie devient un pays de transit, mais elle n'est pas uniquement un pays de transit, mais aussi un pays d'accueil. Un pays d'accueil et un pays d'installation des populations migrantes. واضح. دونك اليوم هنا فهمنا انه فما عباد تجي بور اون ريزون او اون اوتر، نجم يكون حروبات، نجم يكون انقلابات، نجم يكون عديد الاسباب يجيوا لتونس سواء باش يخرجوا والا باش يخدموا. فما العباد اللي تحب تجي تخرج ولا باش تخدم كي تلقى الظروف الملائمه تخدم. باهي نجيو توا العباد اللي باش تخرج، اللي مالوريزمون اذا كان حالفهم الحظ انت حالفهم الحظ ووصلوا لبلدان الشمال اللي من بعد مش بالضروره يلقاو اللي حاجتهم بيه، فما عباد زاد مساكن اللي يتوفاو في البحر ربي يرحمهم، وفما العباد اللي يغرقوا ويتم انقاذهم. effectivement دونك هذه يعني من نتائج عملية الحرقة، يعني اللي فما عباد يوصلوا، فما عباد يفشلوا في عملية الحرقة، وفما عباد للأسف يعني يفقدوا الحياة متاعهم. دونك هي الظاهرة كحد ذاتها يعني هذه فيها نتائج سلبية شوية. يعني نبدأ من أول نتيجة اللي هي إذا كان الظاهرة تكثر، يعني ظاهرة الحرقة تكثر في بلاد، دونك الحد من حرية التنقل يعني يتشدد أكثر في البلدان الأخرى، فهمت؟ وكيف حتى الموارد يعني عملية الإنقاذ ويعني تعاود الاندماج متاع الأشخاص اللي يفشلوا في الحرقة، دونك يتطلب موارد متنوعة وكبيرة برشا، كما موارد مالية اجتماعية إلى فهمت فوالا. Donc, voilà. Donc, par rapport aux conséquences, bien sûr, le phénomène de migration irrégulière, il y a beaucoup de scénarios en fait. Il y a les gens qui arrivent vers les pays du Nord, il y a les gens qui meurent et il y a des gens qui sont rescapés de la mer. Après, il y a beaucoup de conséquences par rapport à ce phénomène de migration irrégulière. Déjà, ce phénomène, s'il s'amplifie, il affecte directement les libertés de circulation, notamment par rapport aux pays d'accueil qui vont endurcir les procédures pour même d'autres nationalités. Ensuite, c'est un problème de ressources parce que la réintégration, surtout des personnes qui ont échoué, nécessite beaucoup de ressources humaines, techniques et financières. واضح. باهي اليوم شي فما دور كبير من المجتمع المدني باش يحاول ياخذ المهاجرين هذوكم اللي تم لقاوهم كانوا غارقين وتم انتشالهم من البحر. هنا يجي دور الهلال الأحمر ومنظمة الصليب الأحمر.
دونك هوني الهلال الأحمر يتدخل بعد ما تتم عملية الإنقاذ من خلال تقديم الرعاية النفسية اللازمة والتفقد أولي للصحة نتاع المهاجرين اللي كانوا موجودين على القارب. دونك بنسير بالتنسيق مع السلطات المعنية الصحية أو الأمنية من أجل متابعة الموضوع وتقديم الخدمات اللازمة. كيف دونك نقدموا خدمة هي إعادة الرابط العائلية. دونك تمثل في أن نمكنوا من المهاجرين اللي تم إنقاذهم باش يكلموا ديارهم ويتصلوا بهم باش يعلموهم اللي هما بخير واللي هما تم إنقاذهم وموجودين تو في تونس. دونك الخدمه هذه قدم فيها الهلال الاحمر التونسي بالتنسيق مع اللجنه الدوليه. نقفوا لهنا نترجموا بعد نكمل. Donc là, par rapport aux opérations de sauvetage en mer, le Croissant Rouge intervient dans une première phase dès le commencement de l'opération de sauvetage à travers une assistance psychologique, une assistance sanitaire, bien sûr en coordination avec les autorités locales et le ministère de l'Intérieur principalement. Il intervient aussi dans une deuxième phase pour le rétablissement des liens familiaux, donc pour que ce soit plus simple, pour mettre en contact ces personnes rescapées de la mer avec leur famille d'origine. واضح. بعد ما يتم نوعا ما انتشالهم ولا انقاذهم من الغرق كي يجيو لتونس، من بعد شنو هي البروسيدور اللي تصير؟ دونك حاليا باعتبار الوضع نتاع كورونا دونك هوني الدولة تقوم بالتسخير نتاع الأماكن لتقديم الحجر الصحي هوني التنسيق مع المنظمة الدولية للهجرة. دونك يتدخل الهلال الأحمر التونسي كيف من أجل المحافظة على الاتصال ما بين المهاجر وعائلته وكيف توجيه وتقديم الدعم اللازم. وإذا كان استحقينا بأن يتم التدخل نتاع تونس أرض اللجوء فرانا نوجهوا لها الحالات اللي تتدخل فيها تونس أرض اللجوء مكتب صفاقس أو مختلف المكاتب في الموضوع هذا. Donc, qu'est-ce qui se passe à partir du moment que la personne elle est sauvée? Déjà, l'État, elle met à disposition, vu qu'on est dans un contexte sanitaire de crise sanitaire, l'État met à disposition des endroits là où ces personnes peuvent passer leur période de confinement en coordination avec l'Organisation internationale de migration. Et l'objectif dans une deuxième phase, c'est que ces personnes, elles gardent les contacts avec leurs familles respectives. Et dans un troisième temps, on leur fournit l'appui nécessaire en coordination, par exemple, avec... il y a un système de référencement de ces personnes rescapées de la mer vers plusieurs structures, en l'occurrence Terre d'Asile, Tunisie. واضح. بعد ما يتم إنقاذهم يسرى والهلال الأحمر اليوم يطلب تدخل تونس أرض اللجوء، شنو يمكن لي بروسيدور ولا شنو الحاجات اللي تعملوهم باش يتم إعادة تأهيل ولا إدماج المهاجرين هذوما؟ دونك نحن في تونس أرض اللجوء يعني بالنسبة لنا دور المعلومة مهم جدا. دونك نحاولوا باش نوصلوا لهم المعلومة اللازمة المهاجرين حول حقوقهم ووضعيتهم في تونس ونوعيهم على مخاطر الظاهرة هذه اللي فيها دي ريسك يعني نحبوا ولا نكروا. فوالا دونك عن طريق سواء هكا ورشات تكوينية ولا دي فورماسيون باش هما يبداو يعني سنسيبيليزي ويعرفوا يعني الحقوق نتاعهم واكسترا. بالنسبه للخدمات الاجتماعيه اللي نقدموها دونك نحن نعطيو دي كيت ديجين دي باسكادو للمهاجرين هذم اللي تبدا بليز او موان وضعيتهم هشه بعد ما يصير الانقاذ نتاعهم، وكيف نوفروا سكن وقتي يعني ان هيبرجمون دورجانس اللي هي تكون مدته قصيره، فهمت؟ خاطر يعني ماك تعرف زاد عليه بيان سور فما عباد اخرين زاد باش يجيو ولا فما لو بوزوان وفما زاد دي ريسورس اللي هي تخلينا Nour. Une fois sollicité par le Croissant Rouge tunisien, que fait Terre d'Asile exactement pour les gens qui sont en train de nous suivre?
Premièrement, Terre d'Asile fournit de l'information sur les droits des migrants en Tunisie et leur situation et les lois qui régissent ce pays. Ensuite, il y a un travail de sensibilisation qui commence, un travail de sensibilisation sur les risques de ce phénomène de migration irrégulière à travers plusieurs canaux, que ce soit des formations, des sessions d'information, etc. Ensuite, il y a tout un volet de services sociaux que donne Terre d'Asile Tunisie. Déjà, c'est des kits d'hygiène qui mettent à disposition de ces personnes, vu leur situation de vulnérabilité. Ensuite vient l'hébergement d'urgence et j'imagine que Yousra va parler maintenant de l'assistance juridique. Oui, donc voilà, donc فما زاد المساعدة القانونية اللي نوفروها للأشخاص بيان سور حسب الطلب نتاعهم ولا إذا كان يستحقوا مساعدة قانونية ولا ان اكومبانيمون جوريديك دونك نوفروا لهم كلكو سوا يعني نحن نتبعوهم ولا نحطوا يعني نوفروا لهم محامي اللي يتبع يعني les procédures معهم. Ensuite, il y a une partie d'assistance juridique dans les services qu'offre Terre d'Asile en fonction des demandes. Ça peut être une assistance juridique directe ou un accompagnement, mais dans tous les cas, ou bien c'est un suivi, et il y a un suivi régulier qui se fait par rapport aux différents cas, et dans certains cas, une mise à disposition d'avocats. قبل ما نختموا نعرف شكون فيكم شي جاوبني عليه سؤال. لما فما برشا من المهاجرين يكونوا قصر، يكونوا اقل من 18 سنه، جو سوبوز كو التعامل معهم باش يكون مختلف على التعامل مع المهاجرين البالغين. صحيح، نحن معناتها حتى التدخل نتاعنا معناتها العادي او الاستثنائي في عمليه الانقاذ. دونك ديما القاصر ياخذ لهوه خاصه نتلاو به اكثر، نحاولوا باش نخليوه انه ديما على اتصال مباشر مع عائلته. وبيان سور هنا ثم المندوب الجهوي لحمايه الطفوله هو اللي يتابع الموضوع كامل ويحاول باش معناتها ديما يوفر اللي يقدر عليه او اكثر، معناتها يعمل اكثر ما يقدر باش انه يوفر له الظروف الملائمه باش يعيش كيفه كيف اي قاصر تونسي موجود هنا في تونس. واضح. Pour les rescapés de la mer qui sont mineurs, il y a mineurs non accompagnés. Non accompagnés. Il y a un traitement spécial, bien sûr, à partir dès les premières étapes de sauvetage. Et bien sûr, il y a aussi il y a l'intervention du délégué de l'enfance qui fait tout son possible pour lui offrir les conditions nécessaires et minima comme ça serait un enfant tunisien. واضح. شكرا لك محمد جدر، شكرا نور، شكرا يسرى علاني. هذه كانت نحكي وهجرة. نحكي وهجرة.